ما تکوشنی سیاسی یا جه حرکت کردی این جوانتی به هفدرا ناسکر و به هفدرا دست بکرنی چه بو و پشتی به سالن درش لیچیان کردستان تکوشنی به هفدرا مشاندن چه بو هر روزا به حوالی صوفی را سالن پر خوش و پر زحمت و هر روزا سالن خطنایش بیرا کرن به هفدرا جیان کرن چه بو اولی صوفی دو خوشولن هری گراندا گریلا را فرماندارتی مکر و هر روزا خودی کسی که خو هم د میجی مروف دا هم د دل مروف دا بجی دیگر خودی تیبتمندی که وی رنگی بو اولی صوفی کسی که بتنه هنگ گوتنه که یا جی به هنگ تشتان نای ایزاح کرن نای سرزمان کرن براستی بلکیش بو ملیتان آپوی توایی مرد دکاره بیجه که خودین تیبتمندین مازن شورشی و کسین خودی ایداین سرکفتنه نه تی گوتن لی جبون حوالی صوفی راستی جوه گلک مازنتر گرک مرا بینه سرزمانو بیجه حوالی صوفی شخصیتی که کمپله بو تدا همو تیبتمندین ارینی اجبونا شورش و شورشگرتی تدا گلک شیمبر بون مروف به هر رنگی یه بخواستی با چه بخواست با لجمع حوالی صوفی دو کاری بدید با حوالی صوفی هم فرماندر بو هم شرکر بو حوالی صوفی هم اکادمیسیانک بو توریسیانک بو حوالی صوفی هم ایدولوگ بو یعنی ده حوالی صوفی دا تیبتمندین شورش و شورشگرتی ملیتان آپوی مرد کاری بجب همین رنگی تدا گلک شینبر لپیش تبون یه راستی ده حوالتی وی دا سنور تنبو یعنی از یک بخوجی الهنبری حوالی صوفی به حیرانم و هر بخوجی گلک حوالتی وی واگیره دایمه اولی صوفی گلک فرمانداری که می مازن فرمانداری که هجابو لی تجاری حوالی صوفی به نزیکبونی به صلاحیتا یا جی به به وکو کسی که فرماندار تر نزیکی نه حوالی خوبون نه جی نزیک مروف دبو حوالتی وی دسر حمود اشترا بو جبو هنوکا حوال بو پیشنگ بو ریبر بو جبو هنوکا برا بو باو بو یعنی کسی که بکاری با در دوره خور آلی کاریم پر مازن بدا کرن و انسان در دوره حکوم بکرانه به حوال را بی رنگی بو به جواک رجی همان تیبتمندین حوال صوفی گل خوشه بون حوال صوفی وکو ناوی خو حوال صوفی اساس ناوی وی نوردین صوفی بو لعب راستی زمانی که وی گلک بدو شیرین اب کرا صحبت بکرا وصا ده کیف خوشی خو ده صحبت حوالی صوفی ده دهات غیر خواندن وصا پیو دهات گردن هر وصا به جواک روژی خودی تیبتمندی که وی رنگی بو و مروفین جواکی حوالی صوفی دیتی و پیرو صحبت کری تجار جبیر نکرن و تجاری صحبت حوالی صوفی جوانا قط نبون حوالی صوفی به جواک روژی به زاروکان روژی همان تیبتمندی وی گرم و خوشه بو جه زاروک لی هبانا حوالی صوفی وانا همو در دور حکوم دکرم بوارا راستی حوالتی که گل خوشد زمانی که گل خوشد کاری بکرد و دل همیه دا خودی تیبتمندی که ایوی رنگی بو جوان همان ولتر گاوا دیجی مگود بگومان فرمانداری که خودی ادعای زفری بو اول صوفی دگلک شرط گراندا شر دا مشاندن براستی لحمو ساحان دا جیمه قومتانتی وی دید و قدرت وی سر ریو برنا قوات لشکری و هزه وی چیکرنا پلانلمه
و برنا سرکفتنه مدگلک صاحین زحمتا دیتن لی به تایبت جی ده پیواجه روجاوا دا یعنی ده پیواجه روجاوا دا پیواجه شورش روجاوا دا حوالی صوفی یک جو حوالی خودی کدی که پرمازن ده چیکرنا دسپیک بنگه ها شورش روجاوا وک میناک حوالی رستم حوالی خبات و به دهان حوالی شهید لی جده 1013 شوندتر حوالی صوفی بی یک جه فرماندارن پیشنگ در روجاوای کردستان دا دموا خو لحمو تکوشین پاراستن در روجاوای کردستان دا دای مشاندن و روجاوای کردستان و گل کرد را دست کفتن دای قزنش کردن به گمان خودی رولا هر استراتژیک یک جه حوالی صوفی بو جبونا به مرا چقاس بحثه حوالی صوفی بکی و کم ببه یه یعنی اگر بخواستم به جمله که ifade بکنم ابروسی هم جوال صوفی علمین گلک تشتا اما علمین مروفتی چیه ام جوال صوفی علمین حوالتی چیه ام جوال صوفی علمین شر شورش چوا تکرن چوا تمشاندن هر وسا جوال صوفی علمین مروف چوا ت پرورده کردن چوا ت چی کردن راستی جبونا خبجم یعنی من بلکی گلک تشتن جالی زانشتی و تگیشتن دنا کوانتوم دا جوال صوفی فربیم جوال صوفی علمی ما جوال صوفی یعنی خودی عقلی که براستی گلک قوت و کسی که مرد کره بجد زانشتی و سیاست تاجی وکو اکادمیسه که دکتری که پرمازم بو اساس در نو ما بلکی توایی حوالجی وی تشتی اره بکن یعنی از بخوام یعنی کوانتوم چالشکن دو کوانتوم دا دوالیته کی د جواکی دا او ناکوکین جواکی د به سبب سر پیشکتن تئوری و یا زانستی و ایروسی هم جوال صوفی فربون و مجوال صوفی وانا گل گدار کردن پشتی فربونا مجی چه بون بخواجی فهم کرد که اصلا حوال صوفی بخوا قدرتی که وی پرمازن لسر و زانستی هی و بخواجی در جیان خود و زانستی بجیب جیدی کیا هوا هم ده مشاندن خبات خوی جواکی دا همجی ده فرماندارتی خوی لشکری دا به شوازی که پر شیمبر و در دخست پیشتا آنگو جه چالشکیان فایده جه گرتن و انجام ارنی جه داین آوا کرن و او انجام نی باش جبونا شورش و گل و سروکتی خستنا دست کفتن پرمازن یعنی مرا جبونا حوال صوفی چقاس بین سر زمان تشتا بین سر زمان کیه من ده پیواجه شورش و روجاوا دا راستی ما پر نیزی که هفته کار کرد و به هفته را کار جمعشان پیواجه که اول صوفی دست پی که او سوک خبات اقاد جواکی بر پرسیار روجاوا همو هلدا سرمره خون لیا پشت را ایدی تر اول صوفی وقتی خواست در بازی فرماندارتی یپگی به قومتان گشتی یپگی و چون من هفته را دیگ بریارگی هایدا کار کرد و به هفته را خبات لشکری در روجاوای کردستان دام شدم یعنی حوال صوفی دو پیواژن پر آلوز تدا شرین گرم داتم مشاندن هر روز بویرم پرج داتر شد بون براستی مرا هنگ لبر هم بر هنگ پیشکتن جانا تنگاف دبون ل سکن حوال صوفی و دیتن وی میزاندن وی ارنیج بویر را همو تنگاسی در باز کردن و مرا تم به دست فرتی دا مرا بر به روزن ده فراتر و دبره و نقاش مرو گل اول صوفی تم به انجام پوزیتیف جد در کردن شد بو و مرا دخواست پیش به بچه کارم پر مازن یعنی ای راستی مبخرجی گلک بیرانی نه به ویرانگی چه بونه جانا تنگاسی و جانا زحمتین شورش لسر ملی مددا چکرن هنگ آلازی پیش کردن لی مرا وقت داد حوال صوفی نیف ساعت پیرا صحبت کریاجی نقاش پیرا چید کرد پیش به انرژی کی جاتر دخواسته بچه سر کار و او کارنش انجام دگرتن یعنی بو حوال صوفی
داویدا بخواز بم وانا بجم یعنی موجود راستی بحثی اول صوفی کرن جبونا من قال لك زحمته يعني ما بخا يعني عمري خو زيادتر بأولي صوفي را در باسكر بهولتي وي در باسكر و بلكي ما هناك وصل تاكوشين دا مشو مي ايش ورجاري نزيك هفديه پر وصل جهفده دورنينه يان وك آلان وكو پیشکتنن چه دبون یا جی وکو حملین لسر دجمن دات چه کرن پر جاره دا وسا هنک بخود جیانه من شورشگری نزیک اول صوفی حتی ناف دا دکارم بیجم بینم سر زمان اول صوفی فرمانداری که هر فرمانداری که لشکری بود اما وقت من آنی سر زمان جبو که براستی جی خودی تایبتمندی که گشتی بود یعنی قمپله بود اول صوفی تدنف خبات ریخستن دا بده چیکاری تکاری بگیره هر چی تکاری بگیره اول صوفی اول صوفی کسی که هیپر اکتیف بود یعنی کسی که جی خود نکاری بسگنی بود اول صوفی تدنری جارنا تکنیکیه اول صوفی تجارنا دنری رسامه اول صوفی تجارنا دنری شاعره هالبسته وی جهانه یعنی هالبسته وی بخواه نیفساندن و بدنگی وی هالبسته وی جهانه اولی صوفی تجارنا دنری سناریست جبونا سینما فیلمات چید که دنویسینه اولی صوفی همین وقت صنعتکاری که ریخستن کرنا جواکی بو ده جواکی دا آمده کرنا سیستم روژاوا بنگه چیکنا بنگه قومینان دا براستی وکو مهندسی که اولی صوفی خبتی و اف زمین و دشورش روژاوا دا به هم با تدا کار کرد. عین زمان اول صوفی تبعو با خبات زانشتی یعنی ایدئولوژیک و اکادمیون دسر اول صوفی را کم کسبو یعنی اول صوفی همین دم دکاری سروکتی بخونده و زوی فهم بکره و زوی دکاری بقول بانده و حوال بدانا فهم کردن خودی تایبتمندی که ویرنگی به که مقاومت دیجو گوتوان من کوانتوم چی یا چالشکن کوانتوم چی نه دالیتا چه و چه بیم جوال صوفی فر بیم جوال صوفی علمی بیتشتی ابراستی اوین کنگی یعنی هین 10,000 و نه 10,010 تشتا چه دمو بگم بخوای انسانی که حوالی که پر ذکی بو شخو نو خونده بو یعنی زانیگه ماتماتیک خونده بو یعنی حلب قدانده بو خونده بو و جه مولبتی که بنا مولبتی که پیش که وکو دین تدا هبه یعنی صوفیتی تدا بهش مولبتی که وسابو زمان وی ای خطابت گل قوت بو یعنی زمان وی ای شوره وکنه داین اقناع کنه گل قوت بو اول صوفی روجوا دست بگید خبات جواکی دا آستک دا آوا کرن دا چه کرن قومین مجلس ریوبری اوک دا آوا کرن دا سویک دا چه کرن لیش 10,016 شونده تر داوی 10,016 شونده تر فعلی وکو فرماندار یپگی ایدی بی قومتان بیرارگه ها لشکری لروجابای کردستان پشتی حوالی صوفی بی قومتان یپگی به گمان لروجابای کردستان حمله پر استراتژیک آتن شکرم وکو هر کس زانه و دمه شر ما کوبان شونده تری دل هم بری داعش داتم شدن داعش بخوام الوکو لسوری باشکنتا و یجی ناون دوی رقا دات زانین به هاتن حوالی صوفی و پشتی حمله گندوار رق داد دست بکرن به سرکفتی او حمله تمام بو پشتی طبقه هات دست بکرن هر وسا در اساس خدا خستنا ناوندا داعش ایل سوری رقه قومتانتی فعلی حوالی صوفی کرد و حوالی صوفی او شرا دامشاندن وکو بریارگه ها گشتی یپگی ل دوام کرنا اوید دوام کرنا پیواجویا بنخستنا ناوندا داعش لرقه پشتی اپراسیون نیه درزور و جبونا کی هبونا داعش لسوریه به تمامی به داوی به او پیواجو حتانی اعلان کرنا تنکرنا قداندن داعش حمود بن فرماندارتی حوالی صوفی ده هات مشان هات پیگراندن آنگو داعشی کی هات تنکرن به پیواجو به داوی کرنا بده دالی یپگی دا قصد دا وانا به فرماندارتی حوالی صوفی و به پیلان و پرسپکتیو حوالی صوفی پیگاتن
يعني جارنا هر کش خورا او کی در داخل دخوازه او يعني هنك هذه نوف دولتيجي يعني باك بيجن اشتا امت دوم فلان لبه روستي بحمو بجراني ب قوات يابيو بفرماندرتي حواله صوفي و حواله ويفا اف بيواجو هات دست بگیرن هم رقم هم در زوره هبون داعش تمامی هات بدوی کردن و سرکفتن جبو ناوه مروفاتی بو ناوه هر کسی کی بجه کی از مروفم لسر اون هات بدست خستن اله مخابن يعني حواله صوفي ما اون داكر ايه روستي حواله صوفي جبونا سریدو جبونا تفگر ما جبونا گل مبخوجی جبونا منجی گلک زده ای وندایی کی پرمازن بو اگر از به جدل دا ifade بکم حتی نه ندخوازم باور بکم و نجی دکارم یعنی وصل من زحمت ای راستی چونکه حواله صوفی نتشتی وصلت بجه رئیسه دا بو مرا بجه همو شهید کرد ایدی ارتاق تونه اف گوتن کرن بلا گلک زحمتی ویانه یا جی باور کرنه و مرو براستی گلک دشینه فقط دخوازم و بجم وندایی کی پر مزن بوله حواله صوفی و دل هزار دا جیان بکی و جیان دکی شخو حواله صوفی همو ول سر بیر آنینه و تکوشیم بدن مشاندن و به زانستین حواله صوفی به حواله دای چیکرن حواله وی رنگی مزن ببن یعنی ده هر حواله کی دام ده هر دلی حواله کی دام حواله صوفی هیه و جبلی وجی پشتی حواله صوفی به صدان جوان تبلی بونه ای حواله صوفی ناس کردن و دیتنه ای براستی جوانجی دشوپا صوفی دا و بمشن و وانجی وید خط صوفی دا بچن سرکفتنه دا و بیم یعنی تنه هم دکارن سوز بدن بیرانی نوی تنه سوز بدن ناوی تنه سوز بدن حوالتی و بیجن حواله صوفی حتانی سرکفتن هبه دشو پا تو شهیدن شورش دا اما تگوشی نخواه هر تم مازم بکن و بخوازن بچن سرکفتن دا و بیجم راستی همه یعنی نهاجی گلک بیری حواله صوفی دکم و همه هر بیری حواله صوفی بکن و حتی روزی که آزاد همه دشو پا حواله صوفی دا تگوشی نخواه به هم پا بدن مشاندن